یہ سید عبد الکریمی شاعر ہیں وجہ دیوان گوشہ مدارت کل چراغ شاعر ہیں استاد میں طاقت بلائن شاعر دیوان گوشہ مدارت ہماری وفات بوتر شاعر رما بستا تو سخی ہے وہ نیترا درور مہربان چھتئی زور قوتا جڑ بوتا یہ چار کنڈ جہان ہر کسی گمزور رب ہوتا تا روزی رسان جوڑت کو دوزے جنت گون گنگون لیوگان دوزے پا بدکاران جنت پا جوانی مومنان یہ لنج میں دریا خشکی گون برو بے دہان دریا گون ماہیاں خشکی گون سید و آہوان بلے دوستن طرح انسان داتا تو وشے آپ ہوتا یہ رزق و روزی و مندفع گندے توتویاں زبان پچ پوشاک و صورتا شرن بے امان یہ وشیاں وابل قادرہ دوستیاں نزان میں نصیحتا گوردار جوانن آکران یہ قیامتا دستگیر نبندوزی حرام یہ گجدوں پہ بند تو نرمگی جانائے ورند یہ ڈاکٹر نیکی تاہدو درمانش کنند نے حکوماتے کی وطی زنگائے برند یہ رینا تو مارو گیستنے لبی دین گوہرین چمبا گندے شما رب قدرتان پر گلو شاد کے سودکان گنگی نیوگان عالم و دردوار و بزرگ جوان سران دور و باری مورت روچی بھی توام یہ کلگا شہریں کٹگے مرچی گون گمان آ قلانج باغیں کٹگے تامورم مجان ہر کسی واتا رب کا پاکے مہربان میسرا دور کے زیادہ ہی ظلمان و گمان یہ روشن روچ بیارو سلبی پتا جہان یہ جلشاں پاکن تو مری ارضا گوش بدار کل لگے شہرا تو پکل سبز و مرگ و زار یہ کائے میں استادوں پکن تو براس و اتفاق منی سید چکانا بدے برکت و کمال وہ سید امام بخش تو کرا زور حضرہ سستی پیش مدار امت تو قوما چوکے تو پرزندہ پچار واجہ پسے جاگانو مردی بدار پنجگار راستے نا مدام ہردے ما شہار ہر کس وارت نندی پا آرام و قرار ہر چہار کنڈانا پرشیتی نام توار محمدی دین خرچار یارام برقرار مرد ہمائیں کہ دوست داری تی قادرہ پر مرو جنگانا نبی صوبے کسرا مری عبد الکریم سید گندے گوتی دور و نوبتا یہ نوبتی داتگا خدا وندی قادرہ چھوتا ناراض نگو مردم ظاہرہ روی پرشو کا دائمہ گپ و خندگا ہر کس مرادی سید روح گندگا گندگا اتن نازمو ڈیسیو وزیر 100,000 سواری گنڈگو مسکین و غریب داتگے داد گنڈگا ناہم بے حساب یہ ابر مغزور کرتگا شاہین قادرہ جبرائیل ہتا خدا وندہ کاستدت یہ گفت و گوا تو فرمدام کارانی سرات چست اشتا پا نشتگی نزدین کو ورا وچم موتی یہ والا دین درستینا ترا یہ پروان منا گونی چما خدا وندین قادرہ یہ بندوتی لانکا بیرمی پاگا کا سرا یہ دوست عزیزہ رخصت کا رستان یکبرا تی بیرمی بازگیر مکراچ یہ گوادگرا یہ بوئے وشنچو ہنترو مسکو امبرا یہ جنتی ہورا بستگا چیرو اندرا منی قائمی اسا ربطہ من باغ جنتا بس پکن اسماعیل مبرگالا دیبترا ہر کسی واسطہ مرگ بھی امروز اوڑا وپا وجا کری یا خدا وند جل شان پاکین آدمی جوڑ کو تو ہمو ذاتین
ہر کسی روزی تپ گونگے داتین وجدرین دورے بیارے چو آزاتین وشتین امروز ملک پرہناکین یہ گندکو دیدار و ملاقاتین مرد اگر نوجوان و کسان ذاتین وشیاں ہاتون جنوارتین سکی امبر ہمدنیم براتین امروز عزت دولت و مالے ہر جائے گردی یا شرف داری یہ قیامت امبرا ہستی ایمانے داد کریم سید چا بزرگانے ناندھو ڈاٹارو سکیانے یہ کوچگو شارے لوٹتن دراہین یہ سورانی ہرچو دک دکنگرانین وجنا با استاد میں مزہ نامیر داد کریم سید سربلند شانیر ہر چہار براسی گونتن جوانیر سید امام بٹگو ہر چہار براسان یہ وام نکت تگا سرشبی پاسان چتے مبدہ و کاران سید سرا گشتم گشتگو دی خرچ ملک مریدانا پرستیار بپ سید کارا شد مپل مرچی وتی جانا لاکا پا مردی تو کرے بندیت تو ہم ردا کارانی سرا گردیت اشتگیں کو ما شرب شوری نے اجدلا ہچکسا مرنجینت اشتگاں قوم چا ولکان دورا ما روان چارا سید سورا پا مرادی کا ما کرن دیدار پھر اوڑنگو بستگنگ نسینگار من کو تن لانچو بوجیو یدار اشتگاں میرو حفصرو سردار یہ مردم چا کنڈا اتگت بسیار کلگا شارش کرتگش بازار ما بوتگا امروز گوان بہار ہر گورا چارے سوپر کتارم سید سور راشنج مانم اش کراچی بندنا کانم کائن تو کوٹھیے دپے دارم یہ چھوٹے ورنائے کران خالی منی سید دورو اتگم باری ہر کسا گندی عبرتا کاری یہ ٹھینکر گو آپا اتگو جبتا چو وشتم یہ مریدن تو واجہ دوستم رہ عزت بڑھے قادرہ لوٹم ماں مراد لوٹتا ہمیں روچان اتنگو تیزے پیکپو کوچان بوتگار رہام شپو روچان کراچی آئے گے بوتگار رہام شپو روچان اتگم منگیرہ دپا کوشتم یہ کب تماسانی جنک شرین یہ کار ہمار چمبر لال مزہ درین گردنش آسکی ملگان تو نرمیر یہ جنتی ہورن اتگن شرین کل لگا نشتو کرتگش ہنکین یہ چاپو حالو ارزلتگش نازین تو زری نوزا بچتگش ساحل محلبو مسکن وہ الگوتین شی نورک امین جانے مرچی سالوں کین سورو آرو تو شاد ہے روچیں مارا تو روکی بھی دگان دوستیں ما کانیانو کراو کشے کوشتیں ما ہزاری نوٹا سرا ریچیں پھر تولے دہتیری گورا پیچن نے سیدہ شادے پا مراد باتیں ما سپستانی دانگی یکیر سر سلام بھی جام مبارکیں کشتگیں گنگا سے سرتے چو سزبات گمبدیں سولا ساہگے سردبات ساورتی وشکوش زرے کوشبات ہمردی براتانی تہا تاجبات امرچو سبزی ساورات راجبات کل ڈور دار لائق سیلا ہر کسا گردی پر دلے میلا یہ پراہیا چار کنڈی کراچین پر ہمور رنگ مرد میں مانے چھاپو ہارو ہزگرا ناچے یا دولو سرناو ہی لہو سازیں گو چمک دانے چو لیٹر روزنائیں یہ تھنکیں گلیاں نئے گزر رائیں آچو دھوتے تو مبدہو نانے گپ دیوانو گردگو ترانے بٹو کورماو گوشت بریانے پشت کسابارا دنز کوکاریں
جفریں کاچانا چکو چاکیں تجیر گو شربواں گراستگو ایرم گو کو ہر کوہانی براس تیرم حرکت پہ امروز گما بارن داد کریو سید میں قوم سرکارن تخت سیواو شاہی دربارن گوتی براتا نشتک بازارن حرکت نیما گا امیدوارن کودا حسا سروالا ہم وفادارن بستگے لاکھ منکشا گونے ہر بڑے کارانی سرو شونے بستگان اسماعیل غریب حالین تا دروج امروزہ کو چوجہ بہار چارن تم